Welcome back. امید رکھداں سارے دوست ٹھیک ہوسن۔ جیویں کہ پاݨی دے حوالے، ہیڈ دے پاݨی دے حوالے نال لمحہ با لمحہ دوستیں کوں آگاہ کریندا رہ ڳیاں۔ تہاݙی خدمت وچ ول حاضر ہاں۔ ݙینہہ دے 12 بھائی جان، 13 تاریخ، بروز ہفتہ، نواں مہینہ 2025۔ اچھا دوستو، کجھ تھوڑی جئی پرابلم ہے، حالانکہ میں سویرے 6 وڄے والی اپڈیٹ سٹیم، ول 9 وڄے والی اپڈیٹ سٹیم۔ پتہ نہیں نیٹ دا مسئلہ ہے، پتہ نہیں کیا ہے، میݙے کنے اپلوڈ تھی ویندن ہر شے، پتہ نہیں دوستیں کنے پہنچدین یا نہیں پہنچدیاں۔ ݙوجھا اے کہ میں دوستیں کوں گزارش کریساں کہ میݙی مووی کوں شیئر، لائک، ریپوسٹ لازمی کریسو۔ موویاں میں تہاݙے حق اچ بݨیندا کھڑاں، عوام دے حق اچ ہاں۔ ٹھیک ہے نا بھائی جان، اے حکومت پنجاب کیتے اپیل کرینوں، جتنا ہی سیلاب زدگان ٻݙیے پن، انہیں نال ہیلپ کیتی ونڄے۔ اچھا دوستو، پاݨی دے حوالے نال آ ویندے ہیں۔ الحمدللہ صبح دی میں اپڈیٹ ݙتی ہم، بہترین خوشخبری ݙتی ہم۔ ول دوستیں کوں 9 وڄے وی میں مووی سٹی ہئی، خوشخبری ݙتی ہئی۔ ہݨ میں 12 وڄے سٹیندا پیاں اپڈیٹ، تاں الحمدللہ میں خوشخبری ہی ݙیندا پیاں۔ تاں ساݙے کنے الحمدللہ ٻہوں تیزی نال پاݨی تلے ویندا پئے۔ آکھݨ دا مقصد ہے، جیڑھی میں 6 وڄے پوسٹ سٹیم، ہوں کنوں ولا 9 وڄے سٹیم، تاں اتھاں میݙے ہیڈ پنجند دے گیج دے حوالے نال میݙا پاݨی تقریباً کوئی 3 انچ ڈھٹے۔ 3 انچ ڈھاہݨ توں مراد ہے، او آ ویندے کوئی 50، 60 ہزار، لکھ دے قریب۔ ٹھیک ہے نا بھائی جان، اڳوں تہاکوں وی پتہ لڳیا ہوسی، پانڈ ہے مزید تلے زیادہ ڈھٹا ہوسی، کیونکہ اڳوں ہے، قریب ہے گیٹیں دے۔ ول ہݨ 9 وڄے دی اپڈیٹ نال ول 3، 4 انچ ڈھٹے، ول ہݨ 12 وڄے دی اپڈیٹ نال ہݨ ولا 3۔ ایندا مقصد ہے کہ میں فٹ پاݨی دا ساݙے الحمدللہ کم از کم میݙے مطابق تاں ٻہوں اساں تیزی نال تلے ویندے پئے ہیں اور تہاکوں معلوم وی تھیندا پیا ہوسی۔ تاں بقایا اے ہے کہ کجھ لوگ اچ دے حوالے نال ایݙوں اوݙوں ڳالھیں کریندے۔ یار ݙیکھو، میں تہاکوں ݙسیندا رہ ڳیاں، جو رب کوں منظور اوہو تھیوݨے، ہر شے سیف سکور رہن۔ بقایا جیڑھے علاقے تلے ٻݙݨے ہن، او ٻݙ ڳئن، ایندے وچ کوئی شک نہیں۔ تحصیل علی پور والے بڑے خوف ہراس اچ ہن، ایݙوں اچ والے بڑے خوف ہراس اچ ہن۔ ظاہر ہے لمحہ ہی ہے جہاں ہی بھائی جان، تاں انہیں دا وی حق ہے۔ بہرحال اللہ انہیں کوں حفظ ایمان رکھے۔ بقایا جیڑھے ٻݙیے پن، انہیں دی اللہ مدد فرماوے۔ تاں بقایا ݙوجھا ہے کہ کجھ دوست میݙے کنوں واٹس ایپ نمبر منگدے کھڑے ہن۔ یار واٹس ایپ نمبر میں ݙیندا پیاں، میرے کوں پریشان نہ کریسو، میں تہاݙیاں وائساں لازمی سݨساں، کریسو وائساں۔ انشاءاللہ تہاݙیاں محبتاں، تہاݙا پیار میرے کوں ملیے، میں تہاݙا نوکر ہاں، میں بھراویں دی خدمت وچ حاضر ہاں۔ اور ایویں ہی میرے کوں پیار محبت میرے کوں ݙیندے رہ ویسو۔ ہک چین بݨائیے وے۔